اليوم الدرس الرابع عن الاشتقاق للدوال المثلثية. Ja, hallo. Heute geht es um die Ableitung von Winkelfunktionen. الدوال المثلثية. طيب. أول دالة نأخذها هي دالة الساين fx يساوي ساين وليكن الدالة gx، النسبة الزاوية هي ساين gx. gx مشتقها الدالة المثلثية فتحة x يساوي، أول ما نشتق الزاوية اللي هي النسبة جي فتحة x مضروبة في مشتق الساين للإكس كوساين الجي إكس. Okay, gegeben ist also eine Funktion Sinus g von x und die Ableitung ist dann die innere Ableitung g' mal Cosinus g von x. إذن إذا اشتقينا دالة الساين تصير كوساين، بس نضرب بإيش؟ بمشتق الزاوية. مثال بايشبيل. طيب، واحد، إذا أخذنا الدالة مثلا fx تساوي ساين x مربع زائد 4 مثلا، ايش هو مشتق هذه الدالة؟ المشتق قلنا اول مرة دائما نشتق النسبة فتحة x يساوي، نشتق النسبة x مربع زائد 4 مشتقها في كوساين الزاوية نفسها، في كوساين الإكس مربع زائد 4 فتحة إكس تساوي مشتق الإكس مربع تنزل 2 تصير 2 مضروب في إكس، والأربعة مشتقها 0 لأنه 4 عدد ثابت، في كوساين الزاوية نفسها اللي هي x مربع زائد 4. Dankeschön. Okay, so hier das Beispiel. Also die Funktion y ist Sinus von x² plus 4, wird dann abgelitten, indem man die innere Ableitung bildet, also die Ableitung von x² plus 4, und multipliziert mit dem Cosinus von diesem x² plus 4. So, Ableitung von x Quadrat wissen wir, 2x kommt dort als Faktor raus. Endergebnis also y' ist 2x mal Cosinus von x Quadrat plus 4. كحالة خاصة، حالة خاصة، fx تساوي ساين الاكس، هون ساين الجي اكس، يكون هون دالة صحيحة بهالحالة، بهالحالة هاي ساين الاكس فقط، مشتقها فتحة اكس يساوي مشتق الساين كوساين وانتهى، هذا هو مشتق الساين، دائما مشتق الساين قول كوساين. Okay, und jetzt nochmal ein einfaches Beispiel. Wenn die Funktion heißt y ist Sinus x, dann ist die Ableitung einfach nur y' ist Cosinus von x. Das ist alles. Zweite. Nein. fx tusawi cosine
gx. ما هو مشتقة؟ إذا مشتق الساين كوساين، مشتق الكوساين ناقص كمان مشتق النسبة اللي هي الزاوية gx مضروبة في ساين الزاوية نفسها gx. Okay, und wenn die Funktion heißt Cosinus, dann bringt die Ableitung minus Sinus. Und in unserem Beispiel hier, also y' ist minus g', also die innere Ableitung, mal Sinus g von x. إذن مشتق الزاوية مشتق النسبة كوساين هي ناقص جي فتحة ناقص جي فتحة في ساين الجي اكس. مثال بايشبيل في اكس تساوي وليكن كوساين الخمسة زائد ثلاثة اكس بالأس أربعة. مشتق هذه الدالة فتحة x يساوي، قلنا الكوساين لما نشتقها ناقص مشتق الزاوية خمسة زائد ثلاثة x مربع مشتقها مشتق النسبة في ساين نفس الزاوية خمسة زائد 3x بالأس 4 عفوا هون x بالأس 4 مشتقها مشتق الخمسة خمسة ثابت كونستانت يا مشتقها صفر ناقص مشتق 3x بالأس 4 تنزل الأربعة تنضرب بثلاثة تصير 12 وننقص من الأس واحد تصير 3 ناقص 12x بالأس 3 في ساين نفس الزاوية بلس أربعة. بونكت. Okay, so das Beispiel hier nochmal. Y ist Cosinus von 5 plus 3x hoch 4. Dann gibt es wieder die innere Ableitung. Das heißt also 12 mal x hoch 3. Das Minuszeichen vorne weg. Und hinten haben wir dann Sinus von dem 5 plus 3 mal x hoch 4. ناخذ كمان أمثلة بسيطة. وليكن fx تساوي كوساين البيx. كوساين البيx. ما مشتقها؟ مشتق الدالة أعزائي الطلاب المجتهدين مشتق الكوساين راح تصير ناقص مشتق البي اكس هو أمثال الاكس هو بي في ساين الزاوية نفسها يا اوكي سو nächstes Beispiel y ist cosinus von px. Und dann haben wir die Ableitung, also minus Sinus px. Und nicht vergessen, die innere Ableitung ist hier das Pi. Also y' ist minus Pi mal Sinus px. Und كمان لو أخذنا fx يساوي sin الألفين 16 ميلادي x ما مشتقها؟ مشتقها راح يكون في x يساوي فتحة x يساوي الاكس من درجة الأولى هون الزاوية من درجة الأولى نسبة ناخذ أمثال الاكس 2016 الساين تصير كوساين 2016x. اوكي nächstes Beispiel Sinus von 2016 mal x.
innere Ableitung ist einfach nur die 2016 und damit ist die ganze Funktion abgelitten dann y'2016 mal Cosinus von 2016 mal x. Gut. طيب لو أخذنا في x يساوي كوساين 30 بي أو 3 بي كوساين 3 بي إيش مشتقها؟ لاحظوا ما في هون x مقدار ثابت مشتقه فتحة x يساوي الصفر لأنه مقدار ثابت. Okay, wenn die innere Ableitung aber einfach nur eine Konstante ist, hier in unserem Beispiel 3 mal Pi, dann ist natürlich die Ableitung der inneren Funktion einfach 0. Okay, also Cosinus von 3 Pi abgeleitet wird einfach nur y' gleich 0. Hausaufgeben? Okay. Gut. Hausaufgeben. يعني وظيفة. حاول إنك تحل بعض الأمثلة للتدريب مثلا في x يساوي كوساين 5 x مربع زائد 6 x أوجد المشتق فتحة x 2 في x يساوي ساين في على 3 x زائد 4 كمان المطلوب هو المشتق طبعا ضمن مجموعة التعريف 3 في x يساوي sin 5 x مربع ناقص 9 x زائد 7 Okay, und das ist jetzt die Hausaufgabe. Hausaufgabe. Viel Spaß beim Üben.